این چیز بسیارتر برای چی تشکیل شدگیه که برادرای عزیز و گرامی قدر اگر خطا نکنم یگان دهم ویدیویی که راهی پلکارکنی گفته چی را در نظر دارین این خیلی آدمایی که سلام تماشابینان برنامه‌های سامانیان تیجی یک اینفورماسیای نو با معلومات شما میرسونیم با نفرهای تعلق داره که به روسیه سفر میکنن بعدا کامنتاری‌ها را کمتر میخونیم با دقت تماشا کنیم 5-6 روز دیگر وقت مونده برای گرین کارت پر کردن نفرهایی که خواهشمندی امریکا رفتن میباشین رقمی که روی اکران میبروید واتساپ شده بنویسونین گرین کارت پر میکنن این شانس شما از دست ندین وقتی که صاحب همین چیز شدین آزادانه به امریکا سفر میکنین کار و فعالیت زندگی میکنین در فرودگاه‌های مسکو سنجش صورت و ایزی انگشتان خارجیان جاری کرده می شود. شروع کرده از 1 دکبر در فرودگاه‌های مسکو و نقطه گذرگاه اتومبیلی مشتک و در ولایت اورنبورگ آزمایش جاریسازی رسمیات سنجشی صورت و ایزی انگشتان از خارجیان هنگام ورود به روسیه آغاز می‌گردد. در این باره ضمن مصاحبه معاون اول وزیر کارهای داخلی روسیه که با سیاست مهاجرت در وزارت نیز مسئول است خبر داده است یعنی که هر نفری که وارد فدراسیون روسیه میشود چی با طریق هواپیما یا چی با طریق ماشین گرانیسه و آیرپورت را در نظر داریم جاری کرده می شود در همان جاها سنجش صورتگیری و ایزی انگشت این چیز بسیارتر برای چی تشکیل شدگیه که بسیاری نفرها نام و نسبشان عوض کرده با راه غیر قانونی وارد روسیه می شوند مسکو یک مرکز مهم نقلیاتی و مرکز جلب شهروندان خارجی به شمار می رود. پس از سنجش سیستم حکومت و خدمات فدرالی فسب نیت دارند که امکان توسعه آن را در همه گذرگاه‌های سرحدی بررسی کنند ابراز داشتند. با عقیده آنها با قیدگیری ایزی انگشت و صورتگیری در مرز می تواند خطر وارد شدن شخصیت خطرناک را به روسیه کم کند. با گفته آنها یک سال گذشته و اول سال 2024 تقریبا 5000 کوشش غیرقانونی عبور مرز با معلومات تغییر یافته آشکار کرده شده است. یعنی که غیرقانونی عبور مرز گفته همین چیز در نظر دارند که وقتی زپرد نویز کردگیان شما با طریق نامناسب عوض کردن وارد میشین یا با طریق یگان گرانیت دیگر مثال با پشت فالشی وارد میشین همین چیزا غیر قانونی عبور کردن مرز به حساب میروند و طبق قانونگذاری فدراسیون روسیه برای غیر قانونی عبور کردن مرز مطابق کودکس اوگالونیک دلای پرونده جنایی بگیم آغاز کرده می شود و همین خاطر قانونگذاری را خوب رعایت کنید و همیشه با احتیاط باشین چون که از 1 دکبر باز این تغییرات و علاوه ها در حالت عبور کردن مرزها وارد کرده می شود و باز استراگ نظارت میکنند. اکنون کامنتاری‌ها را میخونیم با دقت گوش کنین یگان نفر شما بخواهید که گرانیسه قزاقستان برین آدمای باوریناک شرکت باوریناک نرخ دسترس برای همه شما رقمشون در روی اکران میبرویند زنگ که زدین حتما اینام ما گپ زنین با یگان چی نرخی ارزانتر میکنن میبرندتون یک نفر نویسنده سلام همون سایتی که باید هر یک نفر خودش پرویرکا کنه که در چورنی سپیسک هست یا اینکه نه عادی کرده در روی اکران مون بعد مردم через همون سایت در اومده خودشون پرویرکا کنن این خیلی مردم دا آسان میشه فهمونده برادرای عزیز و گرامی قدر اگر خطا نکنم یگان دهم ویدیویی که من نامی همون سایت گفته استم بعضی نفرای هست که سایت استفاده برده نمیتونن ممکن به همین خاطر نمیتونن پرویرکا کرده سایتی مهنت تیجی میدونین اگر که سایت با شما فهمو باشه و استفاده برده که بتونین خصوص یگان جای خینی نداره برادر یک نفر نویسنده همه دروغچی راهی پلکارکنی را یافتین شما راهی پلکارکنی گفته چی را در نظر دارین این خیلی آدمایی که بدبخت بی مفکورین همین گپا را مینویسونین اما یگان تا شما پل طلب نکردم که شما هر روز همه پل داده باشین من با ما پل کار کردم یک دیرم یگان تا اعتماد فایده نیست با همین خاطر التماس میکنم وقتی فایده تون نمیرسه همین خیلی گپا ننویسونین در کامنتاری یک نفر دیگر نویسنده سلام مکه ساربان دو فرزند داشته باشی به خدمت میبرن یا اینکه نه نفرایی که صاحب دو فرزند میباشند از دعوت و خدمت حربی آزاد هستند عزیز جان نویسنده سلام مکه من دوینای گражданин دارم وین بلیت یکپیسری دارم چی گپ میشود وین بلیت یکپیسری داشته باشین از دعوت کنی به خدمت حربی آزاد هستین برادر عزیز канали орзу нависонда салом акаи сорбон ман 6 солши ҷудо шудагим аз ҳамсарам дар суди ноҳияи ёбон кон вақте мерам райзакс ё ки мегам бланка пӯшидаед вақт надорем 2 моҳ пас биёед мо чӣ кор кунам коғази ҷудошудагима битан айзакс зан бигирам
яъне ки хати бекор кардани акти никоҳа дар назар дошта бошед. дар ҳолате ки акти никоҳа бекор кунанд, ӯ коғаз додуданаш ягон проблема нест. ва мисол шумо дар оҷа ки муроҷиат кардем, кортон ки ҳал нашид, метавонем боз ба суди болоитар муроҷиат кунем ки мисол кори шумо ҳал накардастанд. Назаров нависонда: салом ака, ман документ надорам, лекин номи ман нест дар чорни списка. баъд моҳи феврал брем депорт мезада бошам. ва ҳамин хотир ҳозир документ кунед, вақте ки номтон баромадагӣ нестай, бепарво нагардед, документ кунед. бародари азиз, қонуна хуб риоя бикунед. як нафари дигар нависондае ки: салом акаи Сорбон, агар регистратсия накунӣ, депортатсия мекунанд ё ин ки не? бале, регистратсия ки накунӣ, метавонанд шуморо выдворение кунанд аз қаламрави Русия. регистратсия яке аз ҳуҷҷатҳои зарурӣ барои шаҳрванди хориҷӣ дар Федератсияи Русия мебошад. На танҳо дар Россия, дар тамоми давлатҳои чиз барои шаҳрванди хориҷӣ мақсад муҳим мебошад. як нафар нависонда: мефаҳмондем пешакӣ раҳмат, айкиҷо фаҳмем акаи Сорбон, паспорт аннулирова шидагия ё ин ки не? рости гап, ин гуна услугое ки проверкаи паспорт мекунанд, намедонам ва ҳеҷ касам тавсия дода наметавонам барои шумо. дар ҳамон Россия фикр мекунам қарор дошта бошем, ҷойҳое ки маи документи ҳастем муроҷиат кунем, мумкин кори шуморо буд кунанд. тамошобинони азиз ва гиромии қадр, навори имрӯзаро ҷамъбаст мекунем. то видеоҳои дигар, худованд ҳамаи мо шуморо нигаҳбон бошад.